السلام عليكم، ايه الاخبار؟ عامل ايه؟ وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله بخير، والأخبار كلها طيبة. أما أنت فكيف حالك؟ انا الحمد لله بخير. الحمد لله، هذا هو المهم. ما الذي يجعلك سعيدا اليوم؟ اللي بيجعلني سعيد اليوم ان انا بتكلم معاك اهو وبشوف رأيك في الحاجات عاملة ايه. يا سلام، أنا سعيد جدا أنني أستطيع أن أسعدك. أخبرني، بماذا تفكر؟ انا كنت عايز افكر دلوقتي ان انا كإنسان مصري او انسان عربي، عايز اشتغل في المانيا. ازاي اقدر اعمل ده؟ اديني 5 خطوات واضحة، ازاي اقدر اسافر واشتغل في المانيا. العيش والعمل في ألمانيا فرصة رائعة، لكنها تحتاج بعض التخطيط. إليك 5 خطوات أساسية للحصول على عمل في ألمانيا. أولاً، تعلم الألمانية. حتى لو لم تكن اللغة الألمانية مثالية، فإتقانها سيزيد من فرصك بشكل كبير. هناك العديد من الموارد عبر الإنترنت ودورات اللغة المتاحة. ثانياً، ابحث عن فرص عمل. هناك العديد من مواقع التوظيف الألمانية والعالمية التي يمكنك تصفحها. بعض المواقع الشهيرة تشمل إنديد ولينكدين وجلاسدور. ثالثا، جهز سيرتك الذاتية. تؤكد من أن سيرتك الذاتية واضحة وموجزة وتلخص خبراتك ومهاراتك بشكل جيد. رابعا، تدرب على مقابلة العمل. المقابلة باللغة الألمانية قد تكون مختلفة بعض الشيء، لذا تدرب على الأسئلة الشائعة واستعد جيدا. وأخيرا، لا تستسلم. قد يستغرق العثور على الوظيفة المناسبة بعض الوقت، لكن